أو سوشيال ميديا كسو قري قرال هسو قليو أما وحا صو دوبو أو أني إيغا حطلي ما عفينين ما لنت قيامنا إلها لسهر استاقيسا وحا كو هذا الشي إي وحا قرت إنتا سارو إنا كوشيغو مجر طقباتو كا أولوس أما كوين إنا تايقف علماء دادك وح أرشيغ الشيخ ومدو حسو قبية إسلام مركانا وراح هذا يفعل كاغو أي إسخلافان إذا تكوين هبيراتي مجرد وحنا سيدو كلاسي ترتيب ترتيب وكردين يي لعكتا أو إستبان مرينا يو سند كستا وحنا سيدو كلاسي ترتيب ترتيب وكردين يي لعكتا أو إستبان مرينا يو سند كستا بسم الله الرحمن الرحيم الحمد لله وصلى الله على سيدنا محمد الله الأمين وعلى آله الطيبين الطاهرين وتحنيه اني مؤقتي قيبتي سي صدن يتضباض او كان ان كغه شيكين انه ان غوبلك اوهاي اي ودنك مرايكن كن نين وداده او لو سو تاغي محكمه وان كان ايدين مقضى ان كان وخا لو مغعابا دكتور احمد يماني ان اما احمد ان كاني خميستي لا سو دافاي ايا محكمه لو سو تاغي اوهاي اي ودنك مرايكن ان اسغو لو ايديي ان او دونسداي لعقو farabadan oo u lahaa markaska ama xarunta uu isagu madaxda ka ahaa ama masajidka imaamka ka ahaa bayaanka ay maxkamadu qortay oo faafisay meel walba ayuu yaalaa waxana ku qoran inuu ninkaasi qirtay dambiyada lagu soo oogay marka koobaad waxaan rabaa inaan dhaho ma jirto dhibaato ka culus ama ka weyn ina tahay qof culima dadka wax u sheega sheekh ah umada wax u soo gudbiya isla markaana oraahdaada iyo ficilkaagu ay is khilaafaan dhibaato ka weyn haba yaraatay ma jirto wana ti ilaahi subhanahu wa ta'ala uu ku anaantay dadka muslimiinta ya ayuha alladhina amanu lima taquluna ma la taf'alun kabura maqtan inda allahi an taqulu ma la taf'alun ilaahi wuxuu yiri dadka mu'miniinta ayo maxaad u dhahaysaan wax idan sameeyeen yaani wax aad adigu ku dhaqmeen inaad dadka dadku ku dhaqmeen inaad maxay ahayd ay dhahdo sidaas wanaagsan ayaaba qaladaba yaani aslan ilaahi subhanahu wa ta'ala wuxuu ku keenay su'aal istifham istifham kaasi waxa lagu magacaabo istifham inkari yaani hanaan inkiritaan ay ilaahi ku keenay maxaad u dhahaysaan wax idan sameeyeen marka taa macnaheedu waxa weey waa marka ay is khilaafsan yihiin قول كاغا يفعل كاغا سالان دادك وناك باد أمر ريسا وناك أدوك من دقميس ورواناك سمايا اللي ذهي وريلاهي أدوواد اللي ذهي أذيكين إلهي أمر دوانيس ورحمات إسكد دايا اللي ذهي أذيكين حمات إسكمد دينيس إلهي وحيولي كابورو مقتن عند الله أن تقولوا ما لا تفعلوا وحا إلهي أكتي سويناتي أو حماتي إن آد نهضان وحا إذن سمينين ان اضحضان وحانا انكو سمينين قفك وناقة دادك امرها يوحال لقربة مركة كوباد وناقة سينو اساقو نقمو ايا لقربة سي اي دادك اوغو صدي دان كورا المركة هدوية قفك دادك وناقة اشيقة هي وحا اشيقة هي وناقة اشيقة هي دينت الهي هدايتا كور اساقونا انكو نقمين وافوين و الهي سبحانه وتعالى لقم مغان قلو انا تشاقت هاي دينت دادك امرها يسو ادونا اذاكو نقمين xaaladda wadaadka markaan soo laabano ee horta dambiyada lagu soo oogay ee ninka maxkamada uu ka qirtay way farabadnaay xakamid aha in uu lacag masajidku u laha oo xaday oo jeegeed isagu isku qoray oo isagu isku saxiixay oo isagu isku caanashay wiiliba lacagtan uu adeegsaday dana gaari uu ku iibsaday ee kaarkiisi ee credit kaarkiisi uu isticmaalay een waaqirta inuu dambiga galay oo lacagta 49400 dollar oo lacag masjid ahayd inuu xaday qodobka labada lagu soo ogeeyay waxay ahayd in guryaha dawladdu ay dadka masaakiinta ku taakulayso inuu codsaday isagoo oo lacag fiican ay soo gasho oo iska bixin kara guri credit laakiin isagoo oo income fiican iyo dhaqaale fiican uu soo galo ayuu guriga masaakiinta qaatay waxay ahayd qof ka miskiinsan in guriga la siiyo waaqirta waxaa kale oo dambi lagu oogay in canshuurtii dawladda iyo lacagtii dawladda uu celin lahaa una celinin waaqirta
حكالود وقرتي إن وح استبمرنتها إيو خيانة دا وسيرسير وكردينا يي إن يانا الدنب وقرت يعني الدنب دي نوسي أوغي لن وقرت حكام دا إن إساقو أو العك في عن أي سواق شو يدخل في عن إنكم في عن وسند كي أو يروح أي سواق شكلية دخل جيجو وسديدي طبعا كنا ضالة حكالو مش قرن يوتيوب كأنه كهله هي العقد أن أفر كنا دولار وكهل ترى طب ده أننا أونا قرنين يعني وحفيري واتوب نمو بان يحتويو إيو وح استوى مارين يعني العقد دولت دو دعي كريه دولت دو محايا ده سشر الدراء كقاطي العقد ده كمساكين تا الله سيسوا مسكين هين أيو قاطي عطسدي إن وحيابها صوتنا إيه إنو قرتي ولي أعوذ بالله تبارك الكوبات إن وحاس وذات كسميهي مركا لا إيقو الدين تا إسلام كواه شاي حرام مركا لبات إساقا دادك أشيغ هيا وح ورنها هيا دادك إلهي كبقى أيون إساقو إلهي كبقى مركا صدحات وانا تم أوغو ياب كبالنه يوتيوب كيسا محكمة دا كدب يوارك انت اللفا فيه كدب وحو صور ديجاي كليب أوليه إذن معفيناي دادك إيجا أوليه إذن معفيناي نواي وحيلو واقوة أنا إيجا هالله بلان ديجي سنو لا حال أرينا رومارك إنا براروجي أو براروجين مناسي في عن إيجا ديجي استأرنتان خير الله إذن سيه أرنتا سنو حيتا قف كستو أو سوشيال ميديا كسو قولي قرال هسو قليو أما وحصو دوبو أو أني إيجا حطلي معفينين مالين تقيامان إلها لسوهر استاجيسا وحاكو هذا الشيء يوحى قرط انت صار وين اكو شيغو اما مركه رسو هذا اما كاغا كل عيش وحد يكون يا لو هل وحن با كو شيغا وحا برتين وايدين عفيني يعني قضب كان صدخاد و قضب اوو درن او ان لا يابي نينكي اسغو دنبيله اها اي الهي سبحانه وتعالى انتم مرر فربدان سو استوري دنبيجي سي جوقتي اي لوو قبطي اي هلكي اي اهيد انو ددكي تاغيرياشيسا اها iya dadkii daawan jiray iyo kuwii oo khayrka u sheegi jiray isagoon isagu khayrka ku dhaqmaynin oo raali gelin waydiisan laha ayuu wuxuu ku leeyahay iga aamusa deesaan kaaga aamusna adigu dadka kamaad aamus jiray dad baad ka hadli jirtay youtube goos hoos u raaca labo seenu aamusna warkii maxkamad buu gaaray bayaankii bay maxkamadii qortay tv-yadii waa weynaa iyo midii dhan ayaa soo qaatay سير مركا و آموسنا دادك آلالا إغا آموس وادادك هادي أدرت إنا لغسو هذا القادم دي أدا إسئلالين لها مركا كوبات مركا عيبه كوكوتا هاي لباد إنا أديقو دنبيلة هالكي رالي قلن آدم حاي أهيدي تاقي رياشا دي كوطسان لهايد هالكي آدم حاي أهيدي رالي أهادا ديه لهايد عفيس آد كوطسان لهايد خالد كاسان كورد عياد ديه لهايد آد قيران لهايد إن هذا محي هذا يعني الإجاه اللين واقع كل جيم معه وإذا دفر بدن أو هابية بأمرك خلط جلان أو خلط كيلو أو جاده وحيد لهان وأنا إذا هبارة النائي النجمة هذا كرتاني وحلم إذا مد بعد كهر قبل أي بس خوا فر بدن ما صار أركيلي مركي بنتي اللي قبتن هالكري اللي جلين يتوبة ومحي هذا وسمين لها حب اللعبي إنه شكيد يسي وتقدر ككوسي دجلجو قدر كلا وتوبة كأن هذا أظن إلهي بعد عجيب تو عاد أي وهابيد إسكليه تاسو حيدلين أنت إسلوين كبير كوجيرة إيو إنه ما من أبيلين ندك مسكح ضاضة ويدك الله الله يسأله احترام تعقل قاضي الدرين كولا يمسكح ضاضة اللوب بهين ده ضدك حتى خلاص هدان قال الله يقص عبطمه ده وش عدتك كده يسمحوها إلا ضد بقى هاي تصالة هو المرض اللي بعد ضد هاي إن ضدك كده هذا هاي جهل لنا هذا ما نبي بعض إلهي بعض سين لي جهل لنا وفكست على جهل لي هذا ما ضدك هذا يصير قوبك كلا أن ربنا كهلا وحوية هاي سيدة يا دبا مرف ربنا وحاش يقني وإلي ماذا وها بيده دينت إني أؤذيك سدان شيء أي كو جاران أما سلان أي كو جاران دانو هو دا جارك دينت وحال ربي إني أحاطو أو أحاطو تصالو ناكسن حمان تكررت شيء مقدسة وطاهرة
oo maxay ahayd iyaga nadiifisa ayna ka baqaan xeerarkeedu inay qaban laakiin inuu nin tuug yahay haddana dadka uu u yahay tusaale iyo qudwo waxa laga helaa tiimamka wahaabiyada saas awgeed diintu waxay u isticmaalaan wasiilo ya gaadiid ay ku gaadhaan danahooda gaarka يعني طبعا ما عمي ما هيو قارب ضنو إيجا أهوي دا عدك تالغا يبا إني جيران لكن واشاي تواتر جاري آد أبطاي إني سيدا السمعية إلهي سبحانه وتعالى نما فضيحيو خسائستي يتلمامه نك عالمك إنو كسفو بأي أحي نك واعدك إنو كسفو بأي أحي نك الشيخ إنو كسفو بأي أحي وهابي ويكون شيء وين تجبسي وهابيو وحق يمدو ما أهكلية إني مذهب كودا يتيم كودا حق يمين دينتي إيو محايا أهيدا إسلام كي أي صورة حمينة وأي مركا شاكد اللي سعر عوري في النهاية قف كاني ضدك كلاو حيوار كان إنو يهي قف متلا هاي دينت إسلام نك هالكا دقن مرايكن دقن أو غالا لدقن أو كريستن لدقن أو يهود لدقن ودين لاويال لدقن وحي او اركان ان او يهي من متل هاي دينة اسلام فمركة دينا حدي او دينة او اديك سيدة السيحن او توق نغو او توق نما لغو قبط او كاقد دارانا وحي او كتوق يسان اي تهي قوبتي مقدس كأهيد اي بيت كي الهي اهيد هنتي ديسي لغو تلقالي اي اولها suurada ay dadka kala arinta u gudbin ama madaxooda gaareysa waa noocee diinta oo dhan buu xumaynaya fool xumaynaya dad fara badan oo diinta islaamka laga yaabo inay rajo ka qabeen ayaa dib u sii cararay way diinta islaamku waxay ka muuqanaysaa qofka ma aha wax meel taagan oo gaar u qotoma oo calaamad leh waxa weeye wax ka dhex muuqanaya dadka xambaarsan haddii marka adigu akhlaaq aad ku sifaysnaanin wanaag aad ku sifaysnaanin toosnaan aad ku sifaysnaanin waxay noqonaysaa inaad marka diinta xumaynayso gaar ahaan aad adigu isku soo sharaxdo dhahdo diinta ayaan batalaya dadkan baraya dadkan wacdinaya aadna tuug hoosta ka aadna fashilato maxkamad lagu horkeeno waa facshir waa meel bannaan ah aad iyo aad baan u raxmaa إلهي النوافض الحي سبحانه وتعالى أذ يدبر مهسنته في أمان الله.